السلام عليكم ورحمة الله. اليوم كما اللي شفتوا في لو تيتر we are going to see another type of videos. اليوم ça va être une vidéo motivation pour le bac 2020 إن شاء الله للطلبة اللي رايحين يفوتوا le bac 2020. ربي يسهل لكل واحد فيهم إن شاء الله. نبديو نشوفوا معلومات نصائح على اختبار البكالوريا. Alors, le bac c'est un examen très important parce qu'il est décisif. هو اختبار مصيري في حياة الطلبة. علاش؟ Parce que avoir le bac c'est pouvoir accéder aux études universitaires. كي نجيب le bac تاعي نروح l'université باش نكمل les études دياولي. Sinon كي نجيب le bac تاعي نروح نخدم. Je débute une vie professionnelle pour les gens qui ne veulent pas aller à l'université. ما حبوش يروحوا يقراو في l'université ينجموا يروحوا يديروا formation يديروا des stages. Ça dépend. كل واحد واش راح حاب. Mais ça démarre le bac. Il faut avoir le bac pour commencer sa vie. يا أخي. Donc, qui نجيب le bac, ça dépend de la moyenne. Qui نجيب une bonne moyenne, c'est pouvoir contrôler mon propre avenir. Qu'est-ce que ça veut dire? Contrôler l'avenir تاعي ديالي أنا وحدي. كي نجيب une bonne moyenne ندير لو شوا اللي حبيته انا نروح نقرا لا سبيسياليتي اللي حبيتها انا في l'université. حبيت ندير ميديسين يعطيوني ميديسين باسكو جي اون بون موين. حبيت نروح ندير اونغلي نجيب اونغلي باسكو جبت اون بون موين. حبيت نروح ندير نيمبورت كيل سبيسياليتي هما يرضخوا لو شوا ديالي انا. وكي je vais étudier ou là, faire la spécialité que j'ai choisie à l'université, je vais assumer. Ça veut dire نتحمل مسؤولية القرار ولا الاختيار ديالي. Parce que pour faire médecine à l'université, c'est pas facile. Même pour faire anglais, pour faire français, pour faire n'importe quoi à l'université, c'est pas facile, c'est pas donné, ماشي حاجة سهلة. Mais كي نكون أنا حبيتها، أنا حبيت نقرا هذيك لا سبيسياليتي، أنا حبيت نكون مهندس، أنا حبيت نكون malgré تجيني صعيبة نصبر باسكو راني حاب. Par contre كي نجيب لو باك تاعي une moyenne juste qui n'est pas suffisante, par exemple 10 et quelques. ça dépend وين سمحولي pour le mot, ça dépend وين يرميوني، ça dépend وين راهم رايحين يحطوك. علاه c'est que la moyenne تاعك est insuffisante، ما عندكش le droit تختار واش حبيت. ça dépend نتا فاش خدمت بزهرك يحطوك. alors يحطوني par exemple يحطوني anglais ولا يحطوني français ولا يحطوني je sais pas انا une spécialité pour les scientifiques اللي انا ما كنتش حابها. malgré تكون سهله انا je vais pas faire des efforts، ما نقراش باسكو مانيش حابها. j'ai pas envie. تروح لك la volonté ما حبيتش c'est bon تبقى الصباح ما تحبش تروح l'université parce que c'est pas quelque chose que tu as choisi، ماشي حاجه انت اختاريتها، سيفوها عليك. donc déjà l'avenir تاعك بدا d'une façon ماشي مليحه. l'avenir تاعك déjà بدات بحاجه ماشي مليحه. alors le bac c'est un examen très important. oui. c'est un examen difficile. oui c'est un examen difficile. يكذب عليك اللي يقول لك le bac c'est facile. pourquoi c'est un examen difficile؟ علاش اختبار صعيب هذا لو باك؟ علاش اختبار صعيب؟ حاجه الاولى c'est un examen national موحد، يعني يديروا في البلاد كامل. الحاجه الزوجه c'est que نخبه الاساتذه هما c'est eux qui préparent le sujet. نخبه الاساتذه c'est-à-dire c'est les meilleurs هما اللي يروحوا يديروا لو سوجي تاع l'examen de bac. ماشي n'importe qui يجيبوه يحط لهم لو سوجي تاع لو باك. نخبه الاساتذه en plus de tout ça ما يديروش هاد لو سوجي في 2 jours. ماشي يلحقوا سي بون يديسيد فوالا هاو لو سوجي تاع لو مات هاو لو سوجي تاع السيونس هاو سوجي تاع non pas du tout. ils prennent leur temps يجيبوا سوجي يجيبوا لي تكست pour le français anglais allemand يجيبوا تمارين يجيبوا لي فورمول يروحوا يحوسوا يوجدوا. ماشي en 2 jours. c'est pas un examen trimestriel. هادوك les examens تاع اخر الفصل اللي وي لو بروف او ماكسيموم كي يروح يجيب لو سوجي ويخدم عليه ولو تكست ويدير له دي كيستيون كي سويف لو تكست. ça va lui prendre au max 2 jours. ça va prendre au max
2 jours. Imaginez انت نخبة الاساتذه يعطيوهم الوقت باش يوجدوا لكم لو سوجي تاع الباك. بيان سور سا با با être quelque chose de donné, بيان سور ما راح يديروا لكم سوجي ساهل. سي فري كو هما عندهم الوقت. دوك قولوا لي اسكو لي زيلاف ما عندهمش الوقت يبريباريو لو باك؟ اسكو سي ان اكزامان سوربريز؟ ما على بالكمش تكون جاي حتى يقولك اليوم عندك ليكزامان دو باك. اي بان نو، حياتك كامل وانت تستنى في ليكزامان تاع الباك. كي تطلع تيرمينال كاسكو الحاجه الاولى اللي على بالك بها سكي كي طلع التيرمينال عندك لو باك اون فان داني. اون فان داني عندك لو باك، ça veut dire عندك toute une année pour te préparer le bac. عندك même plus qu'une année، عندك 3 ans parce que la majorité des leçons يبديو من première année، من la base première année deuxième année terminale. ça veut dire عندك plus d'un an pour te préparer au bac. on va dire عندك غير هذاك العام نتاع الترمينال. معليش. pour avoir le bac il faut d'abord حاجة الأولى avoir la volonté. c'est quoi la volonté؟ la volonté هي الإرادة. لازم تكون حاب تجي الباك. انا حبيت نجيب الباك ماشي الوالديه. سي فري كل الفرحه تاع الباك تاع الوالدين ماشي كيف كيف. حبيت نجيب الباك ماشي باش نقول لهم جبت الباك. سي فري كو ça fait plaisir تقول جبت الباك اون موين مليحه وراني طالع لونيفرسيتي اي تو. c'est même très bien, mais il faut vouloir avoir le bac pour soi-même. حبيت نجيب الباك ليا، لافونيغ ديالي، حبيتو ليا. الا ما راكش حاب تجيب الباك سا سيغ ا ريان، باسكو راك رايح تضيع عام حياتك. الا بور توا جيبو ولا ما نجيبوش كيف كيف. انا راني نخدم ومن بعد يبان اسافوار الا راك صح تخدم ولا غير راك تهضر اسافوار. دونك الحاجه الاولى سي faut avoir la volonté. il faut تكون حاب تجيب لو باك. La deuxième chose, c'est la détermination. La détermination. You have to be determined. La détermination, c'est العزيمة والإصرار. ماشي غير راني حاب نجيب الباك، أنا راني مصر نجيبو. C'est un examen difficile، نجيبو. ماشي حاجة سهلة، نجيب الباك. ما نفهمش في المات في ماتيير اسونسيال، حب نجيبو الباك غير هو اللي نجيبو. جو سوي ني لو بروميير ني لو ديرني، اللي جابوه قبلي ماشي خير مني. نجيبو لو باك، راني حاب نبدي حياتي باسكو لو باك سي لو ديبut دو تا في. علاه il faut avoir la détermination؟ c'est parce que c'est difficile, donc il suffit pas de vouloir, il faut travailler pour l'avoir. ماشي غير تحب تجيب الباك تجيبو، نو il faut تخدم عليه لو باك تاعك. il faut se sacrifier. نساكريفي وقتي، نساكريفي صحتي باسكو انا راح نتعب، انا راح نفيق بكري، انا راح نريفيزي، انا راح ندير لي كور. بالك ما نبقاش نشوف لا فامي، ما نبقاش نشوف لي زامي، مي تو سا باس. هاد الصوالح كامل يفوتوا يا اخي. عندك غير عام، ماشي حياتك كامل راك راح تساكريفي هاد الصوالح. عندك غير عام، معليش عام ويفوت. Alors quand on parle de détermination, كاين واحد l'expression اللي تولي توجور في الترمينال وسورتو مع لي بروف دونجلي. يقولوا لكم ديبي دو لاني وهما يقولوا لكم يس وي كان يس وي كان يس وي كان. انا جو سوي كونتر هادي تاع يس وي كان. علاش؟ what is yes we can؟ here can means ability. yes we can، I am able to، عندي القدرة. بيان سور عندك القدرة، علاه ما عندكش القدرة؟ كاسكي طومباش؟ حتى حاجة ما تمنعك بوغ افواغ لو باك. بيان سور نقدر. انا ما حبيتش هذيك تاع يس وي كان، انا حبيت تاع يس وي ويل. يس اي ويل، ايه نجيبو لو باك. صافو دير عندي لا فولونتي، راني حاب، عندي لا ديترميناسيون، راني مصر، جو سوي بخي، راني كابابل باش نساكريفي وقتي ونتعب وكلش باش نجيبو. كي تقول يس اي ويل تبدي تخدم على لا موين، ماشي تبدي تخدم على لو باك. دوك في عقلك سي بون tu vas l'avoir لو باك، مي بشحال راك رايح تجيبو لا موين راك رايح تجيبها. تما تبدي سيريوزمون تخدم على لا موين باسكو دون تا تيت لو باك سي بون tu vas l'avoir. هكذا ندخلو في السيريو. نعطيكم quelques conseils. Alors le premier point, c'est savoir les points forts et les points faibles d'Yaouli.
c'est-à-dire par exemple les matières. ما هما les matières اللي نفهمهم ما هما les matières اللي ما نفهمهمش. Est-ce que c'est des matières essentielles ou c'est des matières secondaires? انا je suis contre هذاك اللي يقول لك scientifique. انا je me base sur les matières scientifiques. Et ben non, même le sport compte يا اخي. محسوب في la moyenne تاع الباك. Même le sport compte. انا je suis littéraire نخدم français ou allemand anglais. Non, c'est pas vrai. Même le maths ينحسب vu que la moyenne تاعو طلع لك la moyenne تاع الباك. Et ben même le maths c'est important ونخدم عليه. دونك نشوف لي ماتيغ اللي ما رانيش نفهمهم. ما هما لي ماتيغ اللي مانيش نفهمهم؟ علاش ما رانيش نفهمهم؟ اسكو سي لو بروف بالك لا ميثود تاعو. كاين دي بروف اللي سو باز على لا براتيك صدير تاع باغ اكزومبل تاع المات يديروا لي زيكزارسيس وما يفهموش لا لوسون. كاين اللي نو لا تيوري يفهمك لا لوسون مي ما يدلكش بزاف لي زيكزارسيس باش تعرف اسكو راك فاهم ولا لا. Donc il faut savoir. بالك c'est pas le prof, بالك c'est le programme اللي جاني صعيب هذا العام. Avant انا كنت نفهم très bien physique, كنت نخدم très bien science. هذا العام ما رانيش نفهم. بالك c'est le programme qui est difficile. بالك les cours parce que على بالي بلي la majorité تاع les élèves في terminale يديروا les cours de soutien. خصني نعرف اسكو هذوك les cours راهم يفيدوني oui ou non. من نهار بديت ندير لي كور راني نفهم ميو ولا غير راني نضيع وقتي ودراهمي وهذوك لي 2 اور ولا 4 اور بار سيمين او اللي نفوتهم في الداني فيزي وحدين نروح انا نضيع الوقت ندير بهم لي كور. دونك هاد الصوالح كامل خصني نعرفهم قبل نعرف لي بروبليم دياولي باش نصيب لهم دي سوليوشن. Le deuxième truc, c'est les matières نتاع الحفاظة. Les matières اللي يفوت تحفظهم l'histoire, géo, le philo, même le français تحفظ, même l'anglais تحفظ parce que il y a des règles اللي كون ما تحفظهمش ما تنجمش تطبقهم. même العربية تحفظ لو كان ما تحفظش هذوك عباش كيش يقولوهم بالعربية كيفاش تعرف هذاك الشيء عربوه كيفاش تعرف هذاك المذهب كيفاش تعرف il faut donc il faut الحفاظة. قبل ما نحفظ خص نفهم donc نركز في الدرس. علاه؟ باسكو كي نحفظ بلا ما نفهم سا سيغ ريان ما نشفاش. نعطيكم ليكزامبل دو بيروكي. لو بيروكي سي فري يعاود الهضره مي يعاود الهضره. نقولوا يعاود الهضره ما ينجمش يعطيك جمله مفيده باسكو سي با سكو سا فو دير ما يفهمش لو سونس نتاع هذيك الكلمه هو يعاودها برك. دونك الا كان نحفظ باش نعاود سا سيغ ريان. apprendre pour répéter ça ne sert à rien. il faut نحفظ باش نفهم باش نهار اللي نعول بلوتو نفهم باش نحفظ باش نهار اللي نعول نحفظ لو جور دو باك تجيني الحفاظه سهله. وكي نحفظها لو بلوز امبورطون سي كو كي نحفظها ما ننساهاش باسكو الا حفظتها بلا ما نفهمها ننساها. ابري يجي لو troisième point اللي هما لي سوجي دو باك. alors انا pour moi à mon avis les sujets de bac ما تبديوش تحلوهم حتى début du deuxième trimestre. علاش؟ parce que le premier trimestre c'est le trimestre le plus long هو اللي فيه بزاف les cours وتكونوا avancé tout bien في البروغرام. ça sert à rien تبديو الاول تاع العام alors que كاين دي لوسون ما درتوهمش ما عندكم aucune idée عليهم. تسمى غير تزيد ستريسي روحك على باطل. je préfère انا début du deuxième trimestre نجيبوا les sujets تاع كامل les matières secondaire et essentiel pour avoir une idée précise sur le type de questions. تكون عندي فكرة محددة على les questions اللي رايحين يجيو في الباك باسكو vu que les leçons كامل كيف همالا les questions غير هما يتعاودوا بالك بطريقة أخرى mais les questions غير هما. Le dernier point c'est l'examen du premier trimestre. Alors l'examen du premier trimestre c'est très important. ماشي l'évaluation ما تدخلش في الباك. نو premier trimestre deuxième trimestre troisième trimestre ماشي محسوبين في الباك. ماشي محسوبين في الباك مي صافي بارتي دو باك. علاه لو باك مي راهم رايحين يجيبوه يا اخي راهم رايحين يجيبوه من لو بروغرام. premier trimestre صافي بارتي دو بروغرام دونك هو جزء من اختبار البكالوريا. ندخلو je l'aborde d'une manière sérieuse comme si c'était un examen décisif parce que ça fait partie du bac. Normalement هادو هما لي بوين اللي نورمالمون تخمو فيهم وترفدوهم بعين الاعتبار بور لي زيليف اللي راهم داخلين لو باك 2020 ان شاء الله باذن الله. ان شاء الله تكون هاد لا فيديو فادتكم وربي يوفقكم كامل. ان شاء الله المره الجايه نحط لكم فيديو على طريقه الاستعداد لاختبار البكالوريا طرق الحفظ
تركيز، ميم التعامل مع ورقة الامتحان، تجنب القلق. ما تنساوش ديروا جام للفيديو، ما تنساوش تبارطاجيوها هكذا باش كامل يستفادوا. وإلا عندكم دي كيستيون حطوهم لي في لي كومونتير، جو في ريبوندر ان شاء الله. والسلام عليكم.